እዚህ ድምጽ ሓርነት እዩ ድምጽ ሓርነት በሓልዮት ኤርትራዊ ዴሞክራሲያዊ ማሕበር ናይ ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ካብ ከተማ ካስል ዝመሓላለፍ መደብ ፈነወረዲ እዚ መደብ እዚ ወትር ሐሙስ ካብ ሰዓት 5 ክሳብ ሰዓት 6 ናይ ምሸት ኣብ ዘሎ ግዜ በአንቴና ኣብ 105.8 ሜጋሄርዝ ብካብል ድማ ኣብ 97.8 ሜጋሄርዝ ዝፍኖ ኮይኑ ዓርብ ንግሆውን ካብ ሰዓት 9 ክሳብ ሰዓት 10 ኣብ ዘሎ ግዜ ይድገም ብኢንተርኔት ንእትከታተሉ ድማ ፍራይስ راديو كاسل إلكم مستأتو أمول عالم زلكم بقطع كسمعنا خمت تخلو نحبر زغبركنن زخبركمن سماعتنا خمي كنهم كساب مودعتا مدبنا مسانا خصنحن عدمنا دلوم حموس 17 ميازيا خلتشن اسران حمشتن قربنا لكم زلنا مدبات بقدامنت واناوي سمناوي زيناتات كلونا يوم قصيلو دما ابتي غدايكا بعلي اللخو بل زبل رئيس عنق سلف ديمقراسيز بإرترا كنببلكم هنا أموداتا دما قوعزو هقدف ماليسو مئنتي كون قلقل زبل بخفل ايوزينا سلف ديمقراسيز بإرترا زتدالوا حتى تاخهلو النايو أمونغون مرسات موزيكاتا تالونا بروخ مشت سناي مكتتال زيدينيرو تتثبت كم زيدينيرو تتليت كم زيدي وصاح الماينات النت يا خلوص بين الدراير كم يود سمع السنين وحصر وزد يا خلوص زي وزقع سنت اتراوي دكات عين كي تحسع نفس ببلون خنت بمرسكا ببلون مالي لمدوش شني حبلومي صبحكم تحمني مالي لمدوش شني حبلومي صبحكم تحمني عايدن دعي اسكن غيروني حالف يوم لا تحكي سيدي قرسي حالف يوم لا تحكي ما جيني وبتعي حالف يوم
انبي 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 بسكين بلو بسكين بلو بيني بعرفناك بيني سبناك بسكين بلو بيني بعرفناك بيني سبناك بيني دخلناك كبرى سمعتنا كابزي كابزتلنا فراس راديو كاسل سلامتنا بمقدم نلما حمس 17 ميازيا كلتشعن 25 زدالنا زينا نقرب لكم بقدم من نتقن أرستاتو أمريكا عب إرترا زلوا وسيكا انبستات كتعصو إيا لعلم إيتي تمازابلتي تقتلهم جنرال البرهان مس أردغان تراخيبو إرترا ببقوانو زخرر زلو ممرحتات مقشا زيغاتات إرترا أب أفريقيا اتزحمق أقلقلوت زهب معروفة نفرتي التونن هاجر تباهيلا سرعة قدف مس حبرة أوروبا زمدن إنه محياش زعلمة ميت أب أسمرا تخايدو نفرتي تسكم عباي مركب وق التمرحن مراخب كوينات فرنسا أب جبوتي أنين زبليوم زرزور دما تحرز حسار مساقا غير تمزيكا كنقرب لكم هنا كبرات سمعتنا كابز قصيلنا مكتتالكم أي فلينا نابلنا زرزر زينا نقرب لكم أمريكا أب إرترا زلوا وسيكا إمباستاتا كتعوسيا منقست أمريكا أب أسمرا زلوا وسيكا عسرت إمباستاتن إسراء قنصلاوي أبيت صحفتن ناي معصاو مدب كم زلوا تقليسو رويترز كم زحبرو كابتن زعصوا إمباستات أمريكا أب إرترا غرينادا ليسوتو ماكلاي أفريقيا ريبابليك لوكسمبرغ ريبابليك كونغو دوب سودان مالتان مالديفيزن زلوا كم زركبن أفليتو CNN بوغنو كاب وشتاو قداي أمريكا رقيبيو زبولو سنة تغيسو كم زحبرو نتي 3 امباستاتن قنصلاوي أبيت صحفتن ناي معصاو علامة أمريكا أوصاي دبلوماسياوي أتهلالوآ كتكير سلاز دليت كتوسدو مدباتو زلا سقومتي إيو إلوو أتح حيزو دما أمريكا بزيكاتي ناي معصاو مدب أبتن بقداي فتر ترعدي فلي ولا حتى تقبرلن سنحات امباستات أب عراقن سوماليان دما أتهلالوآ نكي مخانا تغيسو زي ناي معصاون أتهلالوآ منكاين إمامي زمس زلو أمريكا أب دبلوماسياو مدايت راي زيكوني أب قالوت منقستاوي أكالات أون ناي مصققع مدبات يكايد أب زهالو اللو مخانو CNN بتوساقي تغيسو اتي معصاو حمشته أب فرنسا كلته أب جرمن كلته أب بوزنيا كلته دما أب هرسوغوفينا زركبو قنصلات أمريكا كم زتقالل كعا تحبيرو نايتن زعصوا امباستاتن قنصلاوي أبيت صحفت أقلقلوتات أب قربابتن هجرات بزركبا امباستات أمريكا كوهاب يوزبل قمت كم زرلقون اتي CNN زرخبو أمامي كم زسفره تتغيسو إذا كم زيلون كله مسجدف ربط زلو محبراوي ميديا تصفى نيوس امباسي أمريكا أب أسمرا أب زركب نايتن زعصوا مهلاو تأمينو اتسقمتي مسناي تيبور ناجي رئيتو زمساسل إيو إلوو لعلمي تتمزابلتي تقتلهم جنرال البرهان مس أردغان تراخيبو
ኣብ ሱዳን ሰሜር ዳርፉር ዛምዛም ኣብ ዝተባሃለ መዕቆቢ ተመዛበልቲ 9 ሰራሕተኛታት ዓለም ለኸ ትካል ሕክምናዊ ረድኤት ዝርከብዎም ልዕሊ 100 ሰባት ከም ዝተቐትሉ ኣህጉራዊ ሰብኣዊ ትካላት ኣፍሊጠን እቲ ቅትለት ኣብቲ ከባቢ ዝንቀሳቐስ ብጀነራል ዳጋሎ ዝምራሕ ህጹጽ ተወርዋሪ ሓይሊ ብዝፈጸሞ መጥቃዕቲ ምዃኑ እውን ተፈሊጡ بخلو وغن دما مراحل الأولوي كوميتي سودان جنرال عبد الفتاح البرهان بعسر تخلت ميازيا 2025 اب تركي كتما انطاليا مس بريزيدنت اتهاجر طيب اردوغان تراخيبو بزعبا حبارو قدات كلتين هاجرات كم استمايته تحبيرو معقوبي استمزابولو مدبر زمزم كاب كتما الفاشار 10 كيلومتر لحقا تركب كوينا اتي زي سبعوي متقعتي كم استفصمه نايتي متقعتي زفصمه غجله دغفتي مدياتات نتفصمه زملكت فيديو بمزرغح كم زرغغصو تفليتو إبراهيم كاتر استبهله دايركتور جنرال منستر تعنا سودانن جزاوي منستر من محدار سمينن دارفورن اتي بحمتي زمرح عطوق حيلي بزوسدو متقعتي لعلميت سبات مويتوم كالوت حصاناتن بعدمه زدفؤون زركبوهم بزحات كم زقصلون اقالعو اذا كم زيلن كلو جنرال البرهان ناب تركي انطاليا زخدلو مخنيات دبلوماسياوي مدرخ بزبل ناي تركي وصا غداي منستر اب زدالو امو بزعبا عالم لخاون زباون بدهوتات ميت استخايدلو ركب نمستاف ايو مزي أخي بازي قونا نقوني دما مس بريزيدنت تركي أبز قبرو ركب بزعبا زقات أمزلو بدهوتاتن كلتيوم وقنات التحقا قزلو زخولو مداياتن نمدهساس أبز ملكت كم استماياتو مقشاب زملكت أبز هابو مقلسي أفليتو جنرال البرهان أبتي استعدملو دبلوماسياو مدرخ أبز اسمع قال تركي نمنقستو كتبو بزعبات سنحت دقفن أب لولاونات سودان زلوا صنع مرقصن زملكت كم زقلسة تحبيرو تعذبتو بوغنوم تركي أب كل مداوي داقم هنسات سودان قده كم زهلوا يحبرو بخارو وغن دما جنرال البرهان ابز قربا معالتات ناب إيرترا تقعزو كساب حجي ابز مزقبو عوات إيرترا نزقبرتلو حقزات كم زي مسقنة نهي قدف مدياتات كي ترفع محبارن زذكر إيو إيرترا ببقوانو زخرر زلو ممرحيتات مقشا زيقاتات أبز قربا أوارح أب كفلي إميغريشن استعطتوا حدش ممرحيتات مقشا سقطن مسناخلن فطير لنا زبولو أوشتن وصان زنبرو سبات نبيبسي حبيرم مسولدا أب قربا بتهاجرات نختر راخب لعل تثبيت زنبرا حنتي أو أوروبا تنبر إيرتراويت من إساي منقستي تحت 7 عامات زعدميهم دق تبعتيو نابدق خي قشو سلا زغلكل مسولاديا كتراخب زنبرا تصفى كم زي قناعي حبيرا المحجوين كابتا فلاليو إيرتاويان كومو زامسله مررن قريتان كسمع صنيحيو حدا خالي اب اوغندا زمرعو زنبره منسي 7 عامات نخمل حيدت اوارح ترفو قديم تقدلاي ولاديو اب مرعو تساتفو بصحو نخملس حاتيتو سلاز تنصقه ازيو كم زغوهاي يغلص كالق سما كقبلا زحتتت اب اوروبا تنبر إيرتراويت عنا نزسانا ولاديا اوصاي حكمناو راديت كتغبرلو زكالاكوا انت صعرت ولاديا ولاون بغداي تعنا يخون فقاد مغشا سلا زيرخبه ازيا كم زحزنت نبيبسي قليصا إيرترا اب افريكا تزحمقه اغلغلوت زهب معرفو نفرتي التونن هاجر تباهيلا إيرترا اب افريكا تزحمق اغلغلوت زهب معرفو نفرتي التونن هاجر تباهيلا كالاي درجه حيزا جلوبال فايل باور استباهله مصنعتاو تكال بزقربو ناي 2025 صبصاب هاجرات اب افريكا تزحمق اغلغلوت زهب التونن هاجر تباهيلا قدامي درجه زحزت سيراليون كتكونن كلا إيرترا كالايتي بينين دما سالسيتي تسريعا يركبا اتتكال كم ممزني ستقملو نطبتات معرفو نفرتي زهبو اغلغلوت وغعزيا مصبي غياشو زوننو اغلغلوتات مچؤنت توريزمن نقدن زامسله ايو بزي ممزنيتات اتي معرفو نفرتي اسمرا اب افريكا اتزحمق تباهيلو اب كلاي درجه يسرع اب افريكا اتزبلصه اغلغلوتات زهب معرفو نفرتي التونن تباهيلا قداماي درجه زحازت هاجر دبوب افريكا ايا أخبراو مصنعتي تكال جلوبال فايل باور بزيكا أما عرفو نفرتي أب درجة وتهدرو عقمي هاجراتوين زرزر أصفيرو ألو
بزي مدايزي دما إيرترا كاب 245 هاجرات عالم أما بال 210 تسريعة تركب منش حبريتا راديو إرنا سرعات هقدف مس حبرات أوروبا زمدنون ممحياش زعلم ميت أبا أسمرا تخايدو سرعات هقدف أبهلوغ زباوي كونتاتن سباوي مسلاتن نمزراب نلوغ حبرات أوروبا ناب أسمرا عديمو اتي منغستي بزقبر اللوم ادمه مسرات دايركتر حبرت اوروبا اب قدات افريكا ريتا سارانينان حلافي كفلي زوبا قرن افريكا نايتي حبرت جوناس جونسونن بسلستن 4 ميازيا ناب ايرترا كم زوصحو بيت صحفت وكيل حبرت اوروبا 14 ميازيا كاب اسمرا افليتو اتوم لعلوات وكلتي حبرت اوروبا اب ايرترا اب صنحلن كلت معلتات مس منستر قدات وصاي اتو عثمان صالحن منستر زينان افنجان منغستي ايرتران اتو يمانه قبر مسكلن بمرخاب اب هلو زباوي كونتاتن قدات قطبان سبعو مسلاتن كم تزرربو اتي حبرت اب زوصو غازيطاو مغلصي حبيرو علامة بعدمه منغستي إرترا استخايده عدد وكيل حبرة أوروبا ناب أسمرا زمدنا أب محياش لتكورة مخانو يتمغلسي أنصيرو وكيل حبرة أوروبا أبزناي أسمرا عدتو أب إرترا مزركوبو نايستفل ليها هجرات أمبسادراتن دبلوماسينياتن ركبات بمكيات اون تزراريبو نمنغستي إرترا نز حلفه أستات 10 عمتات بمجهز 7 مسلات زخصص حبرة أوروبا نتهاجر سلعو زنبري لمعاتا وحجزات دو أبلو كم زلو يفلت منش حبريتا راديو إرنا نفرتي تسكم عباي مركب وقع تمرحن مراغب كوينات فرنسا أب جيبوتي كأنيان شارل دي قول تسميت نفرتي تسكم عرمشيش مركب تمرحن وجل مراغب كوينات فرنسا أب كل ما جيبوتي كمزغنيا منستري مكلخال فرنسا أفليتو اتن مراغب كاب 25 مقابيت كساب كل تميازيا أب جماقم بحري جيبوتي مهلقن أوريدن كم زقنايا زحبرة اتمنستري اتعلامة نزقصل تلقخو قدمي موفارن نحصير عرفتي مخانو قليسو مراغب فرنسا أب جيبوتي أبسن حالو أزستن مس تفلاليو أبرات حيل بحري جيبوتي بمرخاب كم تماياتو تحبيرو أب جيبوتي أستات شحن 500 وتهدرات زلوا فرنسا أب ستا قيح بحرن هنداو كأنسن نزكاد أهقراو مكسقاس نمسنبارو أون عبيت مراقبة أوافرا تركب أب يمن أنصار حتي متقعتات التكايد زلا أمريكا أبز كل ماي نفرتي السكما كلتا عرمشش مراقب كوينات زمرحان قجلتات مراقب أوافرا كم زلا يفلت منش حبريتا راديو إرنا كبرات سمعتنا نايلوم زياننا أبز فصيمنا لنا نمكتالكم إنا مسجنا مسكت على مدباتنا نحرقكم سناي مكتتال مفتي وردي سلام تكالف كبره تدقي برحان كخبرائي سنحسي سماينا صاحي وفلاتو يرجعوي تدي كخبائي تفتو عم نحسي سماينا مفتي ورشي سلام تكالف تبرش تدقي برحان كخبرائي سنحسي سماينا صاحي وثلاتو يرجعوي تدري كخبرائي عدمن كماخي فتوي فتوتي وليد تسبيخني أخوف لأنتي نحاقن كغاول لنفسي كتب
فلما عدي نقصي بمري فلما عراكي أبز لي مثلي أمر بي عدي نسني برخان فخوبي عدنا لخلقي أمر بي نالخي هاجري عديا عدي هاجريخي صحي وثلايتي هني سات دم داخل صبحنا الصيات سن على تعفونات ترانا في الماري عيني بيت السرا عبدنا الزدري ساخو خوات سلمات هاجر برهان كيالي عمل بيت مر زينة الزهر نقبت فلاني حلو اللي عديك معنا نحسي سمعنا عدمتي بوحي سلام زلال تبرزي برحان كوبات سنحسي سمعنا صحي وثلاثو يرجعوا تدي كوبات فتو عبزبان سورة عبزبان وانو حاجر يعتقد الرقات قانو زيت بالتبال وانت ودقا عدي مكيدة بدك عدغة وفوتي فتودي كوخبي نخلصي سلمات سمايي عبزبان سورة عبزبان وانو هاجر يعتقد الرقات قانو زيتي مالتبال وانزل ودقا عدي مكيدة دقدقي عدقة وفوتي فتودي كخبي بقلبي سلمات سمايي ساقو خبات سلم هاجر برهان كيالي عمل بيت مر زينة الزهرة مقابيت فلاني هلو اللي عديك ساقو خبات سلم هاجر برهان كيالي عمل بيت مر زينة الزهرة مقابيت فلاني هلو اللي عديك عبزبان سورة عبزبان حاجر يعتقد مريقات افانو زيت المالتوها وانز ودقا عدي مكيدة تدقيت عادقة سافر وبادع سلم الحاجر برهان كان يالك عبد البيت مبر زينة الزرع لقابيت فلاني حلو اللي عديك حلو اللي عديك حلو اللي عديك عديك معنا أديك معنا أبيك ኣብቲ ጉዳይካ ባዕለይ ኣለኹ በል ርእሰ አንቀጽ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ናይ ዞባና ኾነ ኣህጉርና ፖለቲካዊ ማዕበል
ክብን ለጠቕንና በለ ብቐጻሊ ዝሕቆን ዘሎ እዩ ኣብቲ ቐጻሊ ሓጐጽጎጽ በብግዚኡ ዝተፈላለያ ሃገራት መዛረቢ ኣጀንዳ ይኾና እቲ ዝለዓል ዛዕባታት ከዓ እወንታውን ኣሉታውን ገጻት ይህልዎ ትሕዝትኡ ፖለቲካዊ ምቅያራት ወታደራዊ ግጭታትን ውግኣትን ዘስዓቦ ሓደጋታት ዘርኢ ክኸውን ይኽእል ኣብቲ ናይ ምዕልባጥ መስርሕ ገለ ሃገራት ግዳይ ክኾናን ከለዋ ገለ ኸኣ ጠንቂ ናይቲ ግዳይ ክኾና ምዕዛብ ዝተለምደ እዩ ኣብዚ እዋንዚ ኤርትራ ንመጀመርታ እኳ እንተዘይኮነ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ብጀንዳነት ካብ ዝጥቀሳ ሃገራት ሓንቲ ኮይና ኣላ ሓንቲ ሃገር ኣጀንዳ ክትከውን እንከላ ኣቐዲሙ ስሙ ዝጽዋዕ መሪሕ ተዋሳኢ እቲ ዝመርሓ ባእታ ወይ መንግስቲ እዩ ተሳትፍኡ ከከም ባህሪ ናይቲ ዘመሓድሮ መንግስቲ ዝፈላለ ኮይኑ ህዝቢ እውን ቀንዲ ኣካል ናይቲ ኣብ ዙርያኡ ዝለዓል ኣጀንዳን ምንቅስቓሱን እዩ ስለዚ ኤርትራ ኣጀንዳ ክትከውን እንከላ ነጸበራቕ ተግባራት ናይቲ ይመርሕ ኣለኹ ዝብል ጉጅለ ህግደፍን ናይ ዜና ማዕከናቱ ሃበስ ቀደስን ጐሊሑ ዝርአ እዩ ብሰንኪ ኣግላሊ ባህሪ ናይቲ ጉጅለ ግዲኡ ዝተደረተ እኳ እንተኾነ ብወገን ኤርትራ ከምዚ ተባሂሉ ከምዚ ተፈጺሙ ከምዚ ከየጋጥም የስግእ እዩ ክበሃል እንከሎ እቲ ህዝቢ ኸ ነቲ ኩነታት ከመይ ይርእዮ ኣሎ ተባሂሉ ክሕተት ባህርያዊ እዩ እንተኾነ ኣብ ዝሓለፉ ድምፂ ህዝቢ ክስማዓሎም ዝነበሮ ትረኽቦታት ብዛዕባ ግዲኡ ተሓቲቱስ ዘዕግብ ምላሽ ዘይነበሮ ምዃኑ ስለ ዝዝከር ሎሚ ንእጃም ህዝቢ ኤርትራ ብዝምልከት ብዙሕ ዝለዓል ከም ዘይኮነ ዘንጸባርቑ ሃብቲ ርእይቶ ብዙሓት እዮም እዚ ህዝቢ ኤርትራ ብዝሓለፈ ተጣዒሱ ሎሚ ስለምንታይ ኣብ ከምዚ ወዲቐን ተናዒቐን ኢሉ ንገዛእ ርእሱ ክሓትትን ሓላፍነት ዘሰክሞ እዩ ህዝቢ ኤርትራ ቀንዲ በዓል ጉዳይ ዝኾነሉ ምኽንያት እታ ኣጀንዳ ትኸውን ዘላ ሃገሩ ብናቱ መሪር ቃልስን ክቡር ዋጋን ዝመጸት ምዃና ጥራይ ኣይኮነን ሉላውነታን ሓድነት ህዝባን መሬታን ናይ ምሕላው ሓላፍነት እውን ንኡ ዝምልከት ስለ ዝኾነ እዩ ካብዚ ሓሊፉ ብሰንኪ ዘይ ሓላፍነታዊ ዕንደራ ህግደፍ ክመጽእ ናይ ዝኽእል ውግእ ናይ ህይወት ኮነ ንብረት ዋጋ ዝኸፍሎ ንሱ ምዃኑ እውን ኣብ ተመክርኡ ዘረጋገጾ ኣገዳሲ ተዘክሮ እዩ ኣብ ዝሓለፈ ተመክርኡ ካልእ ኩሉ ገዲፍና ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብመሰረት እቲ ኣብ 1902 ኣብ መንጎ ክልቲአን ጎረባብቲ ሃገራት ዝተበጽሐ ውዕላት ኣብ ኣልጀርስ እውን ዝተኸተመ ስምምዕን ዝተበየነ ንድሕሪት ዘይምለስ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መሬት ይመልከት ኢሉ ኣትሪሩ ዘይመሓዙ ክጠዓስን ካብኡ ተማሂሩ ዋና ናይቲ ኣጀንዳ ክኸውን ኣብ ዝግደደሉ መድረኽ ኢና ዘለና ኤርትራ ትርከበሉ ዞባ ቀይሕ ባሕሪ ቀልቢ ብዙሓት ዝስሕብ ተባሃግን ተሃዋስን እዩ ኣብዚ ዞባ እትርከብ ሃገር ነቲ ተባሃግነት ብዝምጥን ውሕሉል መንግስቲ ክትምራሕ እንከላ ጸጋኣ ዕዙዝ እዩ በኣንጻሩ ንኣ ብዘይምጥን ሃላሊ ክትመሓደር እንከላ ኸኣ ተጠቃምነታ ተሪፉ ጸላእቲ እትዕድም ግዳይ ትኸውን ንኤርትራ ክገጥማ ዝጸንሐን ዘሎን ከዓ ብጸጋታታ ተጠቃሚት ዘይምዃና ክንከታተሎ ዝጸናሕና እዩ ኣብዚ እዋንዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣስጋኢ መልክዕ ዝሕዝ ዘሎ ምውጣጥ ኣብ ርእስቲ ህንጡይነት መራሕቲ ኢትዮጵያ ዘይሓላፍነታዊ ኣካይዳ ናይቲ ኤርትራ ንምምራሕ ዘይምጥን ጉጅለ ህግደፍ ዝተኸተሎ ፖሊሲ ኣሉታዊ ግደውን ኣብ ቦትኡ ዘሎ እዩ ትማሊ ካብ ህዝቢ ኤርትራ ተሓቢኡ ብዝፈጠሮ
እሞ ዕድሚኡ ዝሓጽር ዘሎ ዕርክነት ምስ ኢትዮጵያ ንምጽብባቕ ኢሳያስ አፈወርቂ ኣብ መድረኻት ጉዳይ ዶብ ቀዳምነት እንህቦ ዛዕባ ኣይኮነን። ክልተ ህዝብታት እዩ ዝብል ታሪኽ ዘይፈልጥ እዩ። ዕላማ ዝምድናና ኢትዮጵያ ኸይትበታተን ምሕላው እዩ። ኣይከሰርናን ደጊም ኣብይ ኣሕመድ ኢኻ ትመርሓና ወዘተ ክብል እንከሎ ዘይሰምዖ ኤርትራዊ የለን። ኣይፋልካን ተዓረዳ ኣብ ክንዲ ምባል ነቲ ዲክታቶር ንምስናይ ምስ ኢትዮጵያውያን ተሰሊፎም ተደሚርና ኢና ፍቕሪ ይስዕር ተደምረናል ፍቅር ያሸንፋል ዝበሉ ኤርትራውያን ወገናት ሎሚ እንተኾነ ኣብ ኣደባባይ ብቓልዕ ካብኡ ሓሊፉ ምስ ሕልኖም ሰይጣን ወሰደኒ መልኣኽ መለሰኒ ኢሎም እንተዘይተናሲሖም ከም ሰብ ካብ ምሕሳብ እውን በኺሮም ዘለዉ እዮም። ኣብ አልጀዚራ ዘኢኮኖሚስት ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕን ካልኦት ዓበይቲ ማዕከናት ዜናን ብዙሓት ብዛዕባ ውግእን ወጥርን ተመክሮን ኣፍልጦን ዘለዎም ፖለቲከኛታት መን ይጅምሮ ብዘየገድስ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ውግእ ምብርዑ ከም ዘይተርፍ የተንብሁ ኣለዉ። ህዝቢ ኤርትራ ብዛዕባ እዚ ዝቐደመ ንብዓቱ ከይደረቐ ኣብ ልዕሊኡ ዘንጠልጥል ዘሎ ደበና ውግእ ብስሩዕ ዝሕብሮን ዘጠንቅቖን መንግስቲ የብሉን። ነቲ ዝተፈላለዩ ወገናት ከከም ዝጥዕሞም ገይሮም ዘቕርብዎ ሓበሬታን ኣብ ልዕሊ ደቁ ዝካየድ ዘሎ ጽዑቕ ግፋን ተዓዚቡ ካብ ምስጋእ ግና ዓዲ ይወዓለን። ኣሜሪካ፣ ሕብረት ኣፍሪቃ፣ ሕብረት ኤውሮጳ፣ ቻይና፣ ቱርኪ፣ ስዑድያ፣ ኤሚሬትስ ዝኣመሰሉ ኣስማት ሃገራት እናጸውዐ ነቲ ዝስጋእ ዘሎ ውግእ ድኾን ይዕግሱልና ኢሉ ተስፋ ዝሕድር ከኣውሑድ ኣይኮነን። እዘን ሃገራት ነቶም ዝፈኻኸሩ ዘለዉ መንግስታት ከዕግሱልካ ምጽባይ ነውሪ ይኮነን። እቲ ቅድሚት ዝስራዕን ወሳንን ግና ኣብቲ ጉዳይ ኣለኹ ባዕለይ ምባልን ግብራዊ መልሲ መሃብን እዩ። ቅድሚ ሕጂ ብሰንኪ ጉዳያት ከይተበላሸወ ድምፁ ዘይምስማዕ በኣንጻሩ መዳመቒ ብምዃን ዘጋጠመ ሓደጋ ካብ ህዝቢ ኤርትራ ንላዕሊ ዝዝክሮ የለን። ስለዚ ነቲ ናይ ውግእ ውሉፍ ህግደፍ ብዝመልመሎም ዘይሓለፍነታውያን ኣቢሉ ዝድስቆ ዘሎ ፕሮፓጋንዳዊ ነጋሪት ኣብ ክንዲ ምድማቕ ከሎ ጌና ስለምንታይ ብዘይካ ውግእ ካልእ መፍትሒ የለን ድዩ ከም ህዝብን ሃገርንከ ኣየናይ ኣገባቢ ዘዋፅኣና ኢሉ ክሓትት መልሲ ክረኽበሎምን ብኡ መሰረት ክንቀሳቐስን ይግብኦ። ሩስያ ኾነ ዩክሬን፣ ኣሜሪካ ኾነ ኢራን፣ እስራኤል ኮነ ፍልስጤም ክለዓላን ከለዋ እሞ እቲ ህዝበንከ ከመይ ይርእዮ ኣሎ ዝብል ሕቶ ወርትግ ዝለዓል እዩ። ስለዚ ኣብዚ ኣብ መንጎ መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ፕሮፓጋንዳዊ ኩርበባን ሕድሕድ ምንኣስን ዝሓየለሉ እዋን ርእይቶ ህዝቢ ኤርትራ ከመይ ኣሎ ዝብል ሕቶ ከም ዝለዓል ርዱእ እዩ። ስለዚ ኢና ድማ ህዝቢ ኤርትራ ነዚ ሕቶ እዚ ዝኸውን ብሱል መልሲ ንምሃብን መዋፅኦ ንምእማትን ህዝቢ ኤርትራ ኣነ ኸብቲ ጉዳየይ ንዝብል ብግቡእ ከቕልበሉ እነዘኻኽሮ።
صباح تميت منبر حبي رموني منبر سنما نقيس منبر صقري رموني منبر سبتا زلنا زي كوين كنا بتغيب العالم ولا تتذكر تجلد قلم يلوني لبا ما تورزو حسيبو صغير بتبات مينا لحالة بسيرة أبزاد والفولة يلوني لبا ما تورزو قلب سماي تكس ريشانا تطيرو ببنجو أزارب زعمرو نميرو زقوم كري يحلف دنينو قل خبر مريحو بسبت عجيبو قل مسكن نوبل قبلو تلاقيبو قليو نبتليد ليتاوي جفرا قليو نمحيو زيسا أنا جورا إلى حديدة ترقوم رهيوة ترقوم نايمبر لا إلى حديدة منبر دوري رومني منبر لله كان فيك منبر بالغبي رومني منبر أقاب بزلك منبر مراي رموني منبر مراي ندلها منبر مسرح رموني منبر مسرح الله ويغني دعنا يغني ليلا وعني محكم عني وتبزح سلي يلوني لبمات ورزو تغران عيني وضمنا من الناقل الرغم كل يلوني لبا ما تورزو نهار في العالم لو انت رقدمان انت بزحك ما يمكر عقلمان عندي غلهوة كل انت حاسب ومزح درقالو سبت ترمى بغض سلامة سمكن تقلمة تسمع بالتخوينك انت يكاد غيمة عالم هدانيديا نمزد غامة منبر تصفى يلومني منبر تصبح خفيفك منبر حبو يلومني منبر سن غنقيسك منبر سحر يلومني منبر تسعب تزتك منبر يلومني لبا ما تورزو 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 يلومني لبا ما تورزو
زلقة من بر متقابل أمري من بر متقابل زلقة من بر مرأي لأمري من بر مرأي لتحقيقة من بر مسرح لأمري من بر مسرح اللويغة من بر لأمري لبا ما تورازو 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 ጉዕዞ ህግደፍ ምእንቲ ከንቆልቁል ብቤት ጽሕፈት ዜና ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ተደጋጊሙ ከም ዝግለጽ ኣብ መስርሕ ለውጢ ኾነ ትካላቱ ልዕሊ ህዝቢ ሓያል የለን እቲ ትካላት ካብ ህዝቢ ዝወፅእ ኣብ ልዕሊ ምዃኑ መመላእታ ወይ መቀለጥፍ እምበር ምስ ህዝቢ ዝዳረግ ቀያር ዓቕሚ የብሉን ካብ ፍቓድን ድልየትን ናይ ህዝቢ ዘይወፅእን ድልየቱ ድልየት ህዝቢ ዓቕሚ ህዝቢ ገይሩ ዝለዓል ዝኾነ ውዳበን ትካልን ምናልባት ደኣ ምድንጓይን ሓጐፅጐፅን ይገጥሞ ይኸውን እምበር ምዕዋቱ ዘይተርፍ እዩ ብኣንጻሩ ንህዝቢ እንታይ ከይገብር ብዝብል ትዕቢትን ምስትንዓቕን ዝብገስ ውዳቤ ወይ ትካል ከዓ ውድቀቱ ዘይተርፍ እዩ ናይ ዝኾነ ሃገር ዘመሓድር መንግስቲ ብርታዕን ድኻምን ዝልክዓሎም መዐቀኒታት ቁጠባዊ ወታደራውን ጸጥታውን ወይ ኣህጉራዊ ዝምድና እንዳበልና ነዊሕ ዝርዝር ምስፋር ይከኣል እዩ እቲ ቀንዲ ግና ናይ ህዝቢ ተቐባልነትን እምነትን እዩ ኣብዚ መሰረታዊ መምዘኒ ዘድምዐ ስርዓት ወይ ምምሕዳር ዝመፀ እንተመፀ ፈንጢስካ ናይ ምሕላፍ ዕድሉ ኣዝዩ ልዑል እዩ ምኽንያቱ ጽኑዕ መጸግዒ ዓንዲ ስለ ዝውንን ብኣንጻሩ ንወሳኒ ግደ ህዝቢ ኣናኢሱ ብዝሃነፆ ወታደራውን ጸጥታውን ትካላት ካብ ኣፍ ህዝቢ መንጢሉ ብዘህጠሮ ካዝናታት ኣለናልካ ብዝብልዎ ዓንገልቱ ናይ ግዳም ሓይልታት ተነይቱ ተሰንዳሕኩ ዝብል ኣካል ውድቀቱ ዘይተርፍ እዩ ህልውናኻን ቀጻልነትካን ንምውሓስ ናይ ህዝቢ ደገፍ ምርካብ ማለት ብፍቶት ወይ ብምግዳድ ምስቲ ህዝቢ ተላሒካ ብምንባር ዝረጋገጽ ኣይኮነን ሓቀኛ ናይ ህዝቢ ወገን ንምዃን መሰረታዊ ሕቶ ናይቲ ህዝቢ ብዘይ ደረት ክትምልስን ተሳትፎኡ ከተረጋግጽን ናይ ግድን እዩ እዚ መሰረታዊ መሰል እንብሎ ሓደ ንገዛእ ርእሱ ኣነ ዝመርሓካ ኢሉ ዝተኸደጨ ከምዚ ናይ ሃገርና ህግደፍ ፊን ከም ዝበሎ እንዳቆንጠረ ዝህቦ ክጸልእ እንከሎ ዝዓጽዎ ክፈቱ እንከሎ ከዓ ዝኸፍቶ ዘይኮነ ብዘይ ገደብ ዝውሕዝ እዩ እዚ ኣብ ኩሉ መዳያት ህይወት ብዝረአ ተሳትፎ ዝረጋገጽ ብውልቀ ሰባት ዘይኮነ ብሕግን ስርዓትን ዝቕለስ ልዕልና ሕጊ ዘውሕስ መሰል እዩ ካብዚ ሓሊፉ ከምዚ ናይ ህግደፍ ዝተወሰኑ ጉሓላሉ ጉጅለ ፈጢሮም ንሕና ህዝቢ ንሕና ሃገር እናዝየሙ ምርጫን ዲሞክራስን እንጌራ ኣይከውንን እዩ ኢሎም እንዳሽካዕለሉ ደገፍ ህዝቢ ክረኽቡ ማለት ዘበት እዩ ኣብ ሃገርና ዘሎ ብቓዝ ህዝቢ ከም ዝመፀ ዝረስዐ ጉጅለ ኣብ ልዕሊ ተሓያል ዕጉስን ዘይሕለልን ህዝቢ ኤርትራ ክፍጽሞ ዝጸንሐን ዘሎን በደልን ብጥሪኡ መሰል ህዝቢ ዘየኽብር ኢልካዮ እትሓልፍ ጉዳይ ዘይኮነ ኣዝዩ ዓሚቕ ጥልመት እዩ ኣብ ኤርትራ ትካላት ፍትሒ ኣሎ እንተኾነ ኣድልዎ ኣሎ ዝበሃሎ ዘይኮነ ጠቕሊሉ ትካላት ፍትሒ የለን ገለ መሰል ይኽበር ግና ሙሉእ ኣይኮነን ዝብሎ ዘይኮነ
ፈጺሙ ዝሕሎ መሰል የለን ቁጠባዊ ተሳትፎ ህዝቢ ኣብ ጉዳይ ሃገሩ ድሩት እዩ ዝበሃሎ ዘይኮነ ህዝቢ ዝኾነ ይኹን ተሳትፎ የብሉን ጉዳይ ሕገ መንግስቲ ጉዳይ ምርጫ ነጻነት ሓሳብካ ምግላጽን ጉዳይ ጉድዱ ትድርናን ኣተሓሕዛ እሱራትን ጉዳይ ፍልሰት እንተ ዘርዚርና እውን እቲ ሓደ ካብቲ ካልእ ዝገደደ ኮይኑ ኢና እንርኽቦ ኣብዚ ሓደ ክዝንጋዕ ዘይግብኦ ህዝቢ ከምቲ መልእኽቲ ዝግምትዎ ብዛዕባ እቲ ኣብ ርእሲኡ ዝወርድ በደልን ምጭዋይ መሰልን ዘይርዳእ ኣይኮነን ንመልእኽቲ ቀልጢፉ ከም ዝፈለጦም ብዘይ ምንጽብራቑ ዘይፈለጦም ይመስሎም እሞ ንሓዋሩ ክሳዱ ኣድኒኑ ዝነብር ይመስሎም ናይ ህዝቢ ቁልጡፍ ግብረ መልሲ ምሃብን ምዕጋስን ካብ ሃገር ናብ ሃገር ይፈላለዩ ብመንጽር እዚ እቲ ኤርትራዊ ነጻነትን ልኡላውነትን ዝተረጋገጸሉ መስርሕ ነዊሕን መሪርን ምንባሩ ስለ ዝርዳእ ህዝቢ ኤርትራ ንህግደፍ ኣዝዩ ተዓጊስዎን ዕድል ሂብዎን እዩ ብኣረዳድኣ እንዳህግድፍ ግና እቲ ትዕግስቲ ፍርሃትን ተንበርካኽነትን ጌርካ ከም ዝተወስደ ክንዕዘቦ ዝጸናሕና እዩ ሎሚ ግና ክልቲኡ መሊኡ ይፈስስ ኣሎ ናይ ህዝቢ ትዕግስቲ ተወዲኡ ኣብ ኤርትራን ካብ ኤርትራ ወፃእን ብኤርትራውያን ተቓንዩ ናይቲ ክካየድ ዝጸንሐ ውህሉል ቃልሲ ዝተፈላለዩ ምንቅስቓሳት ወሊዱ በቲ ካልእ ወገን ወዮ ህዝባዊ ማዕበል ከም ዘይምሕሮ ዝተረድአ ንህዝቢ ኤርትራ ጥራይ ውህሉል ቃልሲ ዝተፈላለዩ ምንቅስቓሳት ወሊዱ በቲ ካልእ ወገን ወዮ ህዝባዊ ማዕበል ከም ዘይምሕሮ ዝተረድአ ንህዝቢ ኤርትራ ጥራይ ዘይኮነ እንተላይ ነቲ ከም ትካል ናተይ ዝብሎ ህግደፍ እውን ዝጠለመ መላኺ ውሑዳት መጣፍእቱ ሒዙ ከም ዕቡድ ኩሉ ኣብ ቅድሚኡ ዝጸንሖ ኣእማን ይድርብሎ ሓድነትና ንምብታን ዝሰለጦ ሃይማኖታዊ ድዩ ወገናዊ መርዚ ክነዝሓልና ከም ዝፍትን ከኣ ኣይንዘንግዕ ጉዳይና ቀንዲ ንዓና ኤርትራውያን ከም ዝምልከት ርዱእ ኮይኑ ንኻልኦት ምእንቲ ምስፋን ዲሞክራስያውን ሰብኣውን መሰላት ይምልከት እዩ እቲ ካብ ቅድም ዝጸንሐ ሎሚ ኸኣ ዝያዳ ዝምዕብል ዘሎ ካብ ባይቶ ሰብኣዊ መሰል ሕቡራት ሃገራት ጀሚርካ ብዙሓት ሃገራት አንጻር ኢሳያስ አግሂዶም ዓገብ ይብሉ ኣለዉ እንተኾነ ብሓፈሻ ኩሉቲ አንጻር ኢሳያስ ዝቐንዕ ዘሎ ብልሕታት ምእንቲ ንድሕሪት ብዘይምለስ ዝያዳ ክሕይልን ክውደብን ከም ዝግብኦ ክንዝንግዕ ኣይግባአናን ነዚ እንተዘይበቒዕናዮ ግና እቲ ክቕልጥፍ እንደልዮ ውጥቀት ህግደፍ ክንዲ ትጽቢትና ዘይክኸውን ይኽእል እዩ
زلا دمتنا يبلغت كبرو أمبلتا كنت تسنيو جبجب علتا كبر منتنا يا تنا ياتا نبي غزونا سبلا مجود قرارو مستقبلنا نبي غزونا سبلا مجود قرارو مستقبلنا مسعي تحبسا أبقى تنزلخ كون أبقى مستفضل حنا دحننا قريب يضغو إريترا وزيما مستفضل حنا دحننا قريب يضغو إريترا وزيما زخبركم سمعتنا نالهم مدبنا أبزي تزيمنا لنا زمسا حموس بخالي مدب كساب نرغب دحان كنيو النابلنا بذات سعب مزيقان السنابتكم سناي كناي بخداع